بسم الله الرحمن الرحيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم.
لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله
لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله يا فتاح يا الله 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 بسم الله الرحمن الرحيم اللهم أجرني من النار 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 اللهم أجرني من النار
اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار اللهم أجرني من النار بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك الجنة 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 بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك العفو والعافية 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 اللهم إني أسألك العفو والعافية
اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية اللهم إني أسألك العفو والعافية بسم الله الرحمن الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم
وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم بسم الله الرحمن الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا
حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي
سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين
لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين بسم الله الرحمن الرحيم سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله
സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിhi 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد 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 اللهم صل وسلم وبارك على رسولك
سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد. നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ദുആക്ക് ഇജാബത്ത് കിട്ടുന്ന മജ്ലിസായി അള്ളാഹു നമ്മളിൽ നിന്നും ഇത് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ അവരുടെ പല ആഗ്രഹങ്ങളും ആവശ്യങ്ങളും നിറവേറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് അത് മനസ്സിൽ കരുതി നിയ്യത്താക്കിക്കൊണ്ടാണ് ഈ ദുആ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തത്. അള്ളാഹുവേ, അവരുടെ എല്ലാ നല്ല ഹലാലായ മുറാദുകളും ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ നിറവേറ്റിക്കൊടുക്കുക റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ ജീവിതത്തിൽ അനുഭവിക്കുന്ന എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ടെൻഷനുകളും നീ തീർത്തു തന്ന് ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ നല്ല സന്തോഷവും സമാധാനവും ഖൈറും ബറക്കത്തും നീ പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. മാരകമായ രോഗങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളെയും ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവരെയും എല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണേ റബ്ബേ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ഒരുപാട് ആളുകളും ജീവിതത്തിൽ കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവേ, അവരുടെയും എല്ലാവരുടെയും എല്ലാ കടങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ റബ്ബേ. പിന്നീട് ജീവിതത്തിൽ കടങ്ങൾ കൊണ്ടുള്ള ബുദ്ധിമുട്ട് നീ കൊടുക്കല്ലേ റബ്ബേ. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചെയ്യുന്ന ഈ ദുആ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ഞങ്ങൾ ഈ മജ്ലിസിൽ ചൊല്ലിയ ഈ ഇസ്തിഗ്ഫാറിനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അതിന് നീ അർഹമായ പ്രതിഫലം നീ ദുനിയാവിൽ നിന്നും ആഖിറത്തിൽ നിന്നും ധാരാളം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റബ്ബേ. അതുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വലിയ വിജയം നീ നൽകണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള സർവ്വ ആഗ്രഹങ്ങളെയും ആവശ്യങ്ങളെയും സ്വപ്നങ്ങളെയും മുറാദുകളെയും നീ ഹാസിലാക്കി തരണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, പാപികളായ സാധുക്കളായ ഞങ്ങൾ ധാരാളം തെറ്റുകൾ അറിഞ്ഞുകൊണ്ടും അറിയാതെയും ചെയ്തു പോയിട്ടുണ്ട്. അള്ളാഹുവേ, ഈ ദിക്ർ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്തു പോയ എല്ലാ ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റബ്ബേ. എല്ലാം നീ മാപ്പാക്കി ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു തരണേ റബ്ബേ. എല്ലാ തെറ്റിൽ നിന്നും മാറി നിൽക്കാനുള്ള ശൈത്താൻ തെറ്റിലേക്ക് കൊണ്ടുപോകുമ്പോൾ അതിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് മാറി നിൽക്കാനുള്ള ഒരു മനക്കരുത്ത് നീ നൽകണേ റബ്ബേ. ഞങ്ങൾ ജീവിതത്തിൽ അറിയാതെ ചെയ്തു പോകുന്ന തെറ്റിൻ്റെ കാഠിന്യം കൊണ്ട് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല റബ്ബേ. രോഗങ്ങൾ തന്നിട്ടും കടങ്ങൾ തന്നിട്ടും മറ്റു പല പ്രതിസന്ധികൾ തന്നിട്ടും ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല റബ്ബേ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. ദാരിദ്ര്യത്തിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാക്കണേ റബ്ബേ. മാരകമായ രോഗങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണേ റബ്ബേ.
ദുനിയാവിൽ ജീവിക്കുന്ന കാലത്തോളം നല്ല ആഫിയത്തോടു കൂടിയും ഇസ്സത്തോടു കൂടിയും നല്ല ആരോഗ്യത്തോടു കൂടിയും നല്ല സന്തോഷത്തോടു കൂടിയും സമാധാനത്തോടു കൂടിയും ദീർഘായുസുള്ള ഒരു ജീവിതം ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളിലും ഭാര്യമക്കളിലും കുടുംബത്തിലും ഞങ്ങളുടെ ഭക്ഷണത്തിലും ഞങ്ങളുടെ വീട്ടിലും ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഞങ്ങളുടെ ബിസിനസ്സിലും ഞങ്ങൾ യാത്ര ചെയ്യുന്ന വാഹനങ്ങളിലും ഞങ്ങളുടെ ചിന്തകളിലും ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രവൃത്തികളിലും അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ എല്ലാ കാര്യത്തിലും നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ ദാമ്പത്യ ജീവിതം നല്ല സന്തോഷത്തിലും ആനന്ദത്തിലും റാഹത്തിലുമാക്കി തരണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും ധാരാളം മുറാദുകളുണ്ട്, ധാരാളം ആഗ്രഹങ്ങളുണ്ട്, ആവശ്യങ്ങളുണ്ട്. അതെല്ലാം നീ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഈ ദിക്ർ മജ്ലിസിന്റെ ഹക്കിജാ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ഉദ്ദേശിക്കുന്നതിനേക്കാളും വേഗത്തിൽ ഞങ്ങൾക്ക് നീ അത് നിറവേറ്റിത്തരണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ധാരാളം ആളുകൾ വലിയ വിഷമത്തിലും പ്രയാസത്തിലും വലിയ ബുദ്ധിമുട്ടിലും വലിയ പ്രതിസന്ധികളിലും ജീവിക്കുന്നവരുണ്ടാകും. അള്ളാഹുവേ, അവരുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുത്ത് അതിന് അർഹമായ നല്ല ഒരു പരിഹാരമാർഗം കാണിച്ചു കൊടുത്ത് അവരുടെ ജീവിതത്തിൽ നല്ല സന്തോഷവും സമാധാനവും നീ നൽകണേ റബ്ബേ. ജീവിതത്തിൽ വലിയ വലിയ ഭീമമായ കടക്കണിയിൽ കുടുങ്ങി കടങ്ങൾ കൊണ്ട് വലിയ ബുദ്ധിമുട്ടും പ്രയാസവും അനുഭവിച്ച് ജീവിക്കുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ കടങ്ങളും വീട്ടാനുള്ള നല്ല ഹലാലായ മാർഗങ്ങൾ നീ കാണിച്ചു തരണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, കടത്തോടു കൂടിയുള്ള മരണത്തെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണേ. മരിക്കുന്നതിന് മുമ്പായിട്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ കടങ്ങളും ഇടപാടുകളും തീർത്ത് ഈമാനോട് കൂടി മരിക്കുന്ന സമയത്ത് കെലിമ ചൊല്ലി മരിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ നൽകണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ധാരാളം ആളുകളുണ്ട് വീട് പണി തുടങ്ങി വർഷങ്ങളായിട്ടും അത് പൂർത്തിയാക്കാൻ കഴിയാതെ വലിയ ബുദ്ധിമുട്ടും പ്രയാസവും അനുഭവിക്കുന്നവർ. അള്ളാഹുവേ, അവർക്ക് ആ വീട് പണി പൂർത്തിയാക്കാനുള്ള എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും തടസ്സങ്ങളും നീക്കിക്കൊടുത്ത് അതിനാവശ്യമായ സാമ്പത്തികമായിട്ടുള്ള ഐശ്വര്യവും നീ നൽകി ആ വീട് പണി പെട്ടെന്ന് അവർക്ക് പൂർത്തിയാക്കാനുള്ള ഒരു തൗഫീക്ക് നീ നൽകണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, കണ്ണേറിൽ നിന്നും നാക്കേറിൽ നിന്നും സിഹറിൽ നിന്നും ശൈത്താന്റെ ശല്യത്തിൽ നിന്നും പൈശാചിക ശല്യങ്ങളിൽ നിന്നും ശത്രുക്കളുടെ ശല്യങ്ങളിൽ നിന്നും ആക്രമണങ്ങളിൽ നിന്നും എല്ലാ ഷെറിൽ നിന്നും അള്ളാഹുവേ, ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, സാധുക്കളായി ഞങ്ങൾ ഇതുവരെ നിന്നോട് ചോദിച്ച എല്ലാ കാര്യങ്ങളും നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ഞങ്ങൾ ചെയ്ത ഈ ദുആ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ദുആക്ക് നീ ഇജാബത്ത് നൽകണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ നിനക്ക് വേണ്ടി ചെയ്തിട്ടുള്ള എല്ലാ ഇബാദത്തുകളും എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും എല്ലാ നല്ല കാര്യങ്ങളും നീ അള്ളാഹുവേ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. നിനക്ക് വേണ്ടിയിട്ട് ധാരാളം ഇബാദത്തെടുക്കാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ നൽകണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും നീ ഇസ്സത്ത് നൽകണേ റബ്ബേ, ബറക്കത്ത് നൽകണേ റബ്ബേ, സന്തോഷവും സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ്. സാമ്പത്തികമായിട്ടും മാനസികമായിട്ടും ശാരീരികമായിട്ടും നല്ല ഉയർച്ച നൽകണേ അല്ലാഹ്. ജീവിതകാലം മുഴുവനും നല്ല മനസ്സമാധാനം നൽകണേ റബ്ബേ. ഈമാനോടുകൂടി ജീവിക്കാനും ഈമാനോടുകൂടി മരിക്കുവാനും അള്ളാഹുവിൻ്റെ പരിശുദ്ധമായ സ്വർഗത്തിൽ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ ഒരുമിച്ച് കൂടുവാനും നമുക്കെല്ലാവർക്കും അള്ളാഹു തൗഫീക്ക് നൽകട്ടെ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ.